اسلامی جمہوریہ ایران ءِ سفیر رضا امیری مقدم ءَ علامہ اقبال ڈے ءَ وتی کلوہ ءَ گوشتہ، علامہ محمد اقبال ءِ یوم پیدائش ءِ موہ ءَ ما عظیم شاعر، فلسفی ءُ مفکر ءَ خراج عقیدت پیش کنیں، ہما کہ اسلامی تعلیمات ءُ فارسی ادب ءَ چہ زانگ بی۔ علامہ اقبال ءِ فارسی زبان ءَ چہ محبت ءُ فارسی زبان ءَ چہ گہتریں مہارت ءَ ایران ءُ پاکستان ءِ نیام ءَ یک مضبوطیں سیادی یے جوڑ کتہ۔ رضا امیری ءَ گوشتہ کہ علامہ اقبال ءَ ہمک وہد ءَ ایمان، اتحاد ءُ وتواکی ءِ کلوہ داتہ ءُ قوم ءَ عزت، انصاف ءُ علم ءِ ہم سرپدی داتہ۔ ایرانی سفیر ءَ گوشتہ کہ ایران علامہ اقبال ءَ نہ ایوک ءَ پاکستان ءِ واستہ بلکہ تیوگیں مسلم دنیا ءِ واستہ یک ہمگرنچیں فکری ءُ روحانی راہشون ءِ وڑا منی۔ اسلامی جمہوریہ ایران ءِ سفیر ءَ اے ہم گوشتہ کہ ما 9 نومبر ءَ تعلیمات، بھائی چارہ ءُ ایران ءُ پاکستان ءِ نیام ءَ شریں سیادی ءِ وڑا یات کنیں۔ ایرانی سفیر رضا امیری مقدم ءَ اسلامی جمہوریہ ایران ءِ کیلنڈر ءِ تہا 9 نومبر علامہ اقبال ڈے برجم دارگ ءِ جار جتہ۔ وش نیوز۔